بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين، أما بعد. ودرسي كنتني سدحات كان من كتاب الدروس في التوحيد على ضوء الكتاب والسنة باب كتضباط أيان كجرني وحن كسوق هذا درسي كوات درسي صلى الله عليه مراتب الدين إسلامك مراتب الدين الإسلام أيان وعليني مراتب تاس مرك وحن صور نحن وسدح مرتبة دوت وحن وجود بأشركة ندك مسلمين تا إن يسدح قيابات يهين سد عيد الوعد ظالم لنفسه مقتصد سابق بالخيرات نصوص تيادي لدي والله قصوا هاللي مدو البنوالة تعريفي فرق دي أهل بعض الكئاد واللومتي سدى خوارج معتزري مرجان والله قصوا هاللي أركتدى أي كلاهايين دتك وناكسنا أهل السنة والجماعة وكسو هاللي كان لسكو خلافين إنو صنهين قف مشرقة أي ويهاي قف مسلم الدنبابية أفر أركتنا أي كسو بحدين وكسو هاللي وحال لسكو قفصدي محو يهاي قفك مسلم كالدنبابية دنبا لغا هاللي شركة لغا ما هاللين شركة أكبرا نين كتير لغا مدودين واقي هوري أي هاد أمبيت مد معنا زمن كان وحال أركي dad cilmi sheeganaya bal salaf nima sheeganaya ama ahlus sunna nima sheeganaya hadana ka doodaya shirk akbar qof ku jira ma laakiin waagi hore salafkii wanaagsanaa waxay ka hadleen waxay ahayd qofku muslimka ee dambaabaya xukunkiisa muxuu yahay saddex aragto oo baadil ah iyo aragto sax ah intaas la helay maana aragtida saddexda waxay ahaayeen murjiada toodi oo ah mu'minun kamilul iiman bay yiraahdeen waa khald aragtida khawaarijta laba ahayd iyaguna waxay yiraahdeen kaafirun khaarijun cali milla yiraahdeen waana khalad muctazilan waxay yiraahdeen manzila bayna almanzilatayn labada boos ayuu u dhexeeyaa kaafirna maaha muminna maaha aakhara laakiin ugu waxay waafaqsanaayeen khawaarij waxay lahaayeen naar buu galaya waana ku waaraya adduunkan unbay ku khilaafsanaayeen in kaafir la yiraahdo ahlu sunnahna waxay yiraahdeen waa muminun biimaanihi faasiqun bikabiiratihi ama waa muslim ama waa dhaalimu linafsihi sida aayadda ku magacowday ama waa faasiq oo faasiqul milli intaa unbaa macnaha jirta ee kaafirna ma aha kaamilul iimaanna ma aha manzila bayna manzilatayn wax la yihahdana ma jiraan bay yihahdeen maana marka maraatibta marka waxaan kasoo dhignay martabatul islaam martabatul iimaan martabatul ixsaan darsigii hore marka mid mid baa loo sharaxayaa martabatul islaam ayuu ka ballaabanayaa darsigeena maanta marka maasha allah أولا الإسلام إذا أراد الإنسان الكافر إنسان كافر كأه قفك بن آدم كأو كافر كأه إن كفر أكبر كأكجرة مركو دون أيو أن يدخل إنو سوق قالو في دين الإسلام دين الإسلام إنو سوق قالو مركو دون أيو أو يكون أو كم النغض من المسلمين ذات الله كليا عابدية أنو شريقيلين مشركين تنكبر أقاتي إنه كم النقد مركو دوري يوقف كافر كا فعليه وهل جربا أي يحقق إنه حقيقيه الشروط الآتية شروطا صوصعت إنه حقيقية هل جربا قف كاس شروطا صوصعت إنه حقيقية هل جربا كو إعلان البراءة والتوبة من الشرك والكفر إنه موجسته inu berka yahay kana tawbad keenay oo ka soo laabtay shirkigii iyo kufrigii uu ku jiray wal iqraru bi shahadati an la ilaha illa allah iyo inu qiro shahadada ah mid xaq lagu caabudaa inu san jirin illa allah mooyaane kaas waa shardigii koowaad maana shahada marku dhawaaqayo waa inay la socoto al baraa wa tawba min ashirki wal kufri wa inay la socoto maana shardiga labaad oo laga rabo inuu xaqiijiyo wax way al-iqraru inuu qiro bi shahadati anna muhammadan rasulullahi sallallahu alayhi wasallam muhammad inuu rasuul allah yahay wa inuu qiro wa anna ma jaa bihi wahwul bano muhammad uu la yimidna sallallahu alayhi wasallam haqqun inay xaq yihiin wa waxyun waxyana yihiin min allahi ilaahi xaqiis uu ka keenay inay yihiin inuu qiro way arrinta iyada uusan wax yarna ka shakisneyn maana wa inuu qiro maana ogol yahay ظاهر كيسا لغا الله يمانا صدح الانقياد وينو اهوغان سمو وعدم الاستكبار اسلوينينا لغا وايو اسانتاك لغا سانتاك اي
عن فعل الواجبات واجبات كالسمين توذي وينوسا كسن تاجين أو ضيار وياي وترك المحرمات محرماتك عن فعل الواجبات وترك المحرمات محرماتك كتجد وذنا وينوسا كسن تاجين معناه وانقياد وين لجهر أدونكي وينوه جانسين معناه شهادتين كمركي لجهر الكفر بما يعبد من دون الله هنا إلا صعته أو نبي محمد المكتسد وقال له عابد الله النبي إنه كقاضنا إعلامي وديار وياي وين انقياد لجهله عدم الاستكبار استكبار يسنتاجنا لجوايه وسنك سنتاجين واجبات كسمين تودي المحرمات ككتجد وده وينو سنك سنتاجين أو ديار وياي محرمات كن إنه كتجو واجبات كن إنه سمين معنا وهذه الشروط شروطا مبينة وحال وعديه في الكتاب كتابك والسنة السنة أي الوعد كالنصوص الآتية سيدي أدلة نصوص عطايا وحال وعد أرمها أن الشريك يسد هذا الشرط إنه حقيين أدلة كتاب السنة أي كعديين ومعنى قال الله تعالى الله سرعي وحيري فإن تابوا هذي توبة كينان مشركين تبالغها الله وحكوري فإذا انصرخ الأشهر الحرم فاقتلوا المشركين ومشركين تلاية بلا حرمة لأمريكا يقدبان حيث وجدتموه ميل المشهد كهشان كلاي ققفت وحصروهم هريري وقعدوا لهم كل مرصد ميل وفريستا لكن فإن تابوا بالير مرك عضي توبة كينان وحلقا وضو سلف كيبا نوفا سير الدونة أنس بن مالك وصحابي قبوه هريري قتادوك مدي هاي وارك الدونة درسي قصوه صعبا مانا فإن تابوا هدي توبة كينان وأقاموا الصلاة صلاة دين أي توسيان وآتوا الزكاة الزكاة دين أي ديبان فخلوا سبيلهم وددوا أبنية أي أيوة ألالي سبحانه وتعالى وهلينينا فإن تابوا مركوا حكو جرى لبدا شرط هوري أوردن لبدا شرط هوري سيد أحدان شرط هذا الشيء لبدا شرط هوري فإن تابوا بيسوه وضا قليان معنا إنه يسوه ذا قليان وحا أفهمي إمام المفسرين الإمام الضبري رحمة الله تعالى عليه مركو فسره يو آيادا وحشيغا يا إنه يسوه ذا قليان فإن تابوا شهادتين كأي كفرك بحده وإنه يهالكاسكو ذا جيران أي شيغا يا الإمام الضبري رحمة الله تعالى عليه وإمام المفسرين لو يغان شرط قان سدحادنا وأقاموا الصلاة وآتوا الزكاة أيكو لغو عظيما فخلوا سبيلهم بأن الله سبحانه وتعالى مركوا ضدد بالنية وقال تعالى الله سريوه يرفع إن تابوا هذي توبة كينان آيات لبادوا وأقاموا صلاة صلاة إيتوسيان وآتوا الزكاة زكاة إليبان فإخوانكم في الدين ولا لهين أيهين حق الدين سمعنا وشيق الدوناء إمام المفسرين سيدو كفسر آيات داس وحانا كشيق الدوناء مركا أن شيق آيو تفسير الصحابي تفسير التابعي مركا أن شيق آيو أيوهن راعين دونا فإن تابوا إن يكون الجيران لبض الشرط ظهرة إمام المفسرين سيد وفهمين مركز السوق قولين دونا هذا الكيس إن شاء الله عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وحيل أمرت وحلي أمري أن أقاتل الناس ددك إن لا دقال لهم إنت وحي لمتهاي ولم عنتهاي ولم يزانتهاي فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم وقعدوا لهم كل مرصد أمرت أن أقاتل الناس انت سوى اسم الضابقين وأن اسكوا أدينيهم حتى يشهدوا أن لا إله إلا الله ويؤمنوا بي وبما جئت به وحكوا آدم فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة انت سوى اسم الضابقين وأسكوا آدم فخلوا سبيلهم وحكوا آدم أما فإخوانكم في الدين وحكوا آدم فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم وحيقبت بسين مالكو ذي ليقو ذي فخلوا سبيلهم أما فإخوانكم في الدين بكو آدن إلا بحق هانا وحالك وذاها دي دب اللابتان يعني حق إسلام كولها دي دب أسي ديدان يعني والبد بادنا ليقو ذي مالكو ذي مره دي إعلان سدين كفر كبحيد إشير كبحيد إينا إلهي وهو قان سمين واجباتك أي سمين إينا حارانتك فقانا يان لما هيستوى دي قد مالك وغالب البادي إلا حق إسلام كوليها إن الديدان دب الديدان مو يعني سيدي كوي زكاة الديدان وكلا وحسابهم حساب توضن على الله الله أي هاتي وحي قرصدان وقال لما ومرافق لما شلكو مليهم ويانا كمانا سرائر توضي سر توضي إلهي بلود دينه سبحانه وتعالى أما ظاهرك
waxaan anaga ka sugeynaa shirkiga ku figa inay ka laabtaan oo ka toobad keenaan islaamkuna ay calaansadaan waajibaadkana ay sameynayaan xaraamihiina ay ka fogaanayaan ayaan fiirsanaynaa annaga maana daahirkaasaan xukumaynaa xadiidkan iyo aayadda siday isu mudaabaqaynayaan marka waxa waaye tafsiirkan ku sheegnay umirtu an uqaatila annaasa waxaa ku aadan inta hore aan sheegay فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد حتى يشهدوا أن لا إله إلا الله ويؤمنوا بي وبما جئت به فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة هل كسفوا وذجران ما هي لا إله إلا الله ذان والتوبة من الشرك والكفر وان محمد رسول الله والله بهاية وشرد قل بعض النوع يد أرهما سطي سميان من واجبات كسي فريان شهادتين كان لقاها الكفر كان يكبحان shirkigi ehelkiis ay ka baxaan hadda haday sameeyaan waajibaadkii ay sida falaan asamu minni marka fakhallu sabiilahum ay markaana wadooda u banay halaynina way dhigoodi markooda iga badbaadsadaan macna fakhallu sabiilahum amarkii ahaa way mana illa bi haqqihan wa sidaan u sheegnay mana haq ay la ilaha illa allah dad dib u burburinayaan laga yeelamay wa hisaabu mar allah in waxay qarsadaan oo nifaq iyo kufr ay hoos ku qarsadaan shaqo kuma leen anaga ilaahay baa u deynina daahirkaasan fiirinayna mana عبد الله بن عمر رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم بني الإسلام رسول كحيره إسلام كحال قول سي على خمسين شنتير أي قول سي منه شنتير أي إسلام كحال قول سي تير كوهر رأي أو توحيد كوحواي على أن يعبد الله إن الله لعابده ويكفر لغنه قالوا بما وح الله ويهدونه ألا سكت إلا عابده إلا وكفريه انتاس وفإن تابوا أما ولا إله إلا الله آيادنا فإن تابوا وكو آدن حديث كان هراء أبو هريرة وريين وحكو آدن أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله انت سيكو آدن معنا مارك لا إله إلا الله وحاسكم إذا على أن يعبد الله ويكفر بما دونه بسكم إذا وإقام الصلاة صلاة دين لتوسيه والرقن إلا بعد وإيتاء الزكاة زكاة دين لديبه والرقن السدحات وحج البيت بيت كان الله حج ورقني أفراد وصوم رمضان رمضان كل صوم ورقني شناد ما نشان تاتير أي إسلام كتاعين يعني تير كهرين وتوحيد كوي منا توحيد كان وحكم ده الكفر بما يعبد من دون الله ده زمن كان جوا بالله يا بامبا حليه لا إله الله وتوحيد الكفر بما يعبد من دون الله يعني حد الله ما بعنا مركلا وهو يهدي قف وفرين وآخر هتلاقي واحد كده جان واحد سكفوت وفروع أي كده جان ما بقى أجاب الله إلى الله هذا وإن التهايب الكفر بما يعبد من دون الله ما بقى أجاب ذلك بدن كود ما أنت علم الشيخنا يا علم الشيخنا يا بدن كود بيك قرصون تام مسألة دامنا أد إسكفيري مرك ما يشاس ورأس الأمر أد إسكفيري وقال رسول الله صلى الله عليه وسلم رسول كفر من قال قف كير هذا لا إله إلا الله قف كير هذا أنت على قوم جاب سرنا وكفر بما يعبد من دون الله كون الجاروبة بما يعبد به العابدين من دون الله الا سكديس كاسا مالكيس حرم ماله ودمه وحسابه على الله مالكيس ديجيس كاسا حرام يهين معنى فخلوا سبيلهم يحسموا مني دماءهم ويمانا نصوص تقدم واسفسر إيسا كورا يدو النبي سدا أفهفاهي ومن قال لا إله إلا وكفر على سير راعي أي أدد لكر الله يا مانتا ولا كر الله يا هاي وهو وكفر على كدا قال لما يان ويفلسفة كلية غاركوت وفلسفة أديك أتكو درستي بكلية غاركوت wa kafaradi waxay ka dhigayaan wa ihmaalanayaan hadduu sanabi ku dar lahayn ka war asigoo nabi uu ku daray ba sida loola dagaalamayo loo ihmaalanayay hadduu sanabi ku dar lahayn maxaad u maleeyaa markaana hadduu san ku dar lahayn maxaad u maleeyaa maana marka arintu arin fudud ma aha la ilaaha illa hada laska rabo oo adoomada loo diray waa mid ay la socoto wa kafara bima yu'badu min dunillah qofka aanu geenow sida ugu qofka shaksano waa iska baar waa diintaadi maana iska baar hadda maana iska fiiri waana anas waxa laga wariyay radiyallahu anhu anna nabiyya sallallahu alayhi wasallam qaala wuxuu yiri man shahida qufki qira'a la ilaha illa allah ugu marka la ilaha illa lagu sheegay oo mid ay la socotay wa kafara bima yu'badu min dunillah ama wa midii macnaheedu ahaa ala ay yu'badu allah wa yughfara bima dunahu midii macnaheedu ahaa waa mid lafdhi ya kaliya ma mujarrad lafdhi ma maana kadibna wastaqbala qiblatana qibladeena qaabila oo shan salaadood laga helo wasla socda nusuustii hore ay fasireysa wasalla salaatana salaadeena tukada wa iqaami salaad wa
وأكل ذبيحتنا ذبيحتين أنا وذبيحة المسلمين تكون كافتهم مد المشركين تناسك الداي وكتجا فهو مسلم ومسلم كاسا مسلمة معلق إلي لا إله الله ومعنى يدو هاي الكفر بما يعبد من دون الله عبادة الله وحده بلا شريك البراءة من الشرك وأهلي بالغة إلي معنى تدبى لا إله إلا مركي سيدا الله شرحه يابا وحاصلا حقيقة كانتن بكلي وحنك كان النصوص تبانك كان أدلة هذا أنكو آخرينيني وكفر بما يعبد من دون الله سوى النبي كما شرحن على أن يعبد الله ويكفر بما دونه سوى النبي كما شيئين والله إلا اللفظك ما بشيئين بك مركة قارن اللفظك ما بشيئين النبي معنى سوى شيئي مرنا اللفظك بشيئين معنى وانا أسوتان كل وزم ضابقين يعني. فإن تابوا سوى إلهي مشرد ما شاء الله كان هلا يابنا مرك فهو مسلم كاسا مسلمة له عليه ما للمسلم مسلم كو عليه أي عليه وحقوقه وإن دي جسمالك سلبت باديه وعليه وحنا لقرها ما على المسلم مسلم كو لقرها با لقرها با وواجباته واجبات كي مسلم كلو دري تكاليفتي ولا لقرها با مسلم حق لها عليه دي جسمالك سوين لبت باديه معنا كاسوا كي وكي توحيد كلا هلي توحيد كي أها الكفر بما يعبد من دون الله توحيد كلا صعدي وان ما توحيد مجرد لفظية سيدتك غار أي موذين وعن عبد الله بن عمرو بن العاص وحلقوري رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال وحجر المسلم وقفك مسلم كوحواي من سلم المسلمون مثل مسلمين تؤيك النبات قلين من لسانه عرب كيسا ويده قعنتي سأيك النبات قلين وحلق ربا قفك مسلم كإنيك النبات قلان دتك مسلمين تأه عرب كيسا قعنتي سأيك النبات قلان معنا taas macnaheedu ma aha qof kulba oo muslimiintu carabkiis iyo gacantiisa ay ka nabad galaan baa muslim laga ma wado haduu Alle u shariig yeelayo laga ma wado sida maana dadba sida u qaata waxay ku leeyihiin qof kulba oo muslimiinta gacantiis iyo carabkiis ka badbaadana oo muslim soo lama dhihin bay ku leeyihiin qofkaasi waa ilaahay geerki caabuday ayuu gacantiis afkiis ka ilaashan karaa laga ma wado markii hore waa in islaamkii laga helo oo ah ibadatu llahi wahdahu bila shariik wal kufr bima yu'badu min duni llahi wa in laga helo oo islaamnimadii waa in laga helo kadiba waxa laga rabaa muslimiinta gacantaada afkaaga inay ka nabad galaan oo ka badbaadaan arintu waa sidaas macna marka darsigeen intaas ayuu ku ogyahay hadaa billahi tawfiiq.